السلام عليكم حكوا مع كره الله لا ومدرس سبعان راح اكون راعي صدلك وحكم عالم ترتب لكن ودوين كي وحي فقع ودوين كي ما دخلنا وفعت لكن ودوين كي مثلا صامرة هرجيسة هرجيسة وحوقة عدو مركل صامرة وتشمنت هاي بدن كده لكن حوقة مركل يرد بحق وددو وصعب كرتا إلى يوتيوب البر لكن هو بقى كتيرة بريشان صامرة إنه هو وين بقى كتيرة وباور تدق قلي مكرتون المغاير برع ده وح على روح لو قبت بيش تيجي ده دوا برمي قرير رمي قرير بابا كصعدة ما كان خصو بحديد بالبرع ودوا بسوم برتين فوقا قسمي رن السنتاي لكن ما كان سوم أنا قد لكن sorry مركز لكن عتسو مرتين عت بالبرق عارقة سو بحنا عتدو وسو مرتين دو وحوقا وياه تشبان هاي دروس من هذا وحوقا وياه تشبان لكن برعون لا ملها روك راك هذا هو باي هو جي بمجال برعسو برسان بوده هذا dameeri waxa ta ciiban dameer ku waa ciibay yahay in dameeraha la sameeyay xaq u lahaayeen oo maalinta daftar tago oo dameerada loo hagaajiyo oo de lugta loo hagaajiyo dameerka waxa weey wax weeyaan marka xawayaanka in la hagaajiyo dameerka lugtii de jabtay loo sameeyay xaq baa loo leeyahay walaal bilaa la socdaya wadanka xaluu dareya tuna hortii raqo ashay heer Soomaaliland chips la socdaya iyo maxaa flax maxaa waxaan yahay sandwich Soomaaliland adba macaanta walaal bilaa ku raaxay sadalka wax ka macaan ma jirto talaabada kale wadanka isma badan buu baahan yahay dib habeen madaxweynihii waxyaalo badan buu sameeyay beerrihii uu lahaa dadkaagu gacmaha isku haystaan oo beer ma sameysan karto tabanama abuuri kartaan madaxweynihii waxyaalo badan buu sameeyay tabanada waa la sameeyay siisin baa la sameeyay halul baa soo go'ay dadkii imika bariga iyaga beeraha aqoon bay imika beerihii baranayna beeruhu waa xayaatada dalka iyo dadku inay ku noolaadaan beer bay imika beero badan laga sameynayaa galbeedkii iyo kulli waddan kasta special magaalada burco hadii laga sameeyo sareenka qamadida daqiiqdi wala beeray xita qamadidi madaxweynihii so far todobaadii bilood uu haystay waxa soo go'ay dhir badan oo beeraha soo go'ay ee taacno ayro maalinta dalkeena inay ku taacno weeyaan saddexda jeer madaxweynaha ka codsaraya saddexda jeer chaad ku soo dhacayo in la joojiyo oo laga dhigo maalintii uu soo dhaco oo mar labadaa soo leeyay sababtoo dadkii waxay noqdeen diidaa dadkii waxa cadaaday ka casaaday diidaa way noqdeen marka madaxweyne jaadka weyna joojisaa magaalooyinka oo ka bax magaalo fog laga soo qaataa jaadka qofka gaari lahayn deba soo qaadanayo laakiin dadka kale way soo qaadan karaan soomaa ashuurta ku badi haa dadka ashuurta ka yara laakiin jaadka ku badi ashuurta تقدر عشرة تخيرة بس أنت جانا غيرة لكن شاطك عرف بوجي يا هذا وش كده يمكن لك هو ما برضو سكير في عندي ذاك اللي خبر ما يستنى لكن سب باص من يوم بخلا ضاع يا وكير ده وكر يعني عنا بعد ما كان ما يحوي ذي أنت اسمه الكوشة جينا هرب بيقول رأي أنا قبريان qabow bay mira dhacay malaha wadan la qabsan wadanku wallahi billahi wa tallahi sidoo hore uu dhaamaa de waqtiga ay gumeysigan ku jirnay xaaladii la soo maray yara wadanku freedom way wadankeen aad buu fiican yahay waxaan ka codsanayaa maayarada oo markay nimkay naga degaan maxaa bay noo haleen maayaradii waxaa ma haleen maayaradii way naga degayaan laakiin way in dadka loo sameeyaa maarta markintada ma aragtay wax lagu gado oo magaalada xaafad saddexdii xaafad boo markad gooni leedahay
ودك ورشده هن مارتين كونت الصمير يدبر كونك شقستان ورشده اللي بحنا مده حويني إن عادي يدبر كوسر حويني ومدر الصمير اللي على ورد وحيد كم أصير يدرك تبع دان بليز ودك إنه كون راعي صنع ودك قاعد بقول رح بدي ولا قرا استحوني يحكم دالي ولا قرا استقاد وين كفرت في دين ماذا هوية مورا كرام محمد كرايو ما ترتدي بقول ولا قرا استي يقول علي حساعة تعلق سكول ومن ما عندنا عيال كسومالي بطلان سكول ومتغان سمو قلت لنا بي ندل كسومالي لنختار ومتغان بطلان واحد همين ماني المانيا ويقا هرقيس كسول بحسابي مكا يقو تاسا ماني وحب الدوين مينو سكول هذا نحن نوقب بحان ندل كيقا نرحبا ندل كعادوغ نوو اح صوت سوماليا كونفوت سوماليا اللي هذا مترتين يا قبيل كقو تحدثتي أنا قال فرماتي إرس سمعلو حكومة وضدك يا جا مرفع الله منا فرماتي هوي حكومة درب حكومة مرفع الله ومد يني بحكومة قبيل كيني بحكومة مرفع الله ضدك هنا أو حكومة قبيل دكوا قرين وحنا قعد صلا يا غير كهوي دوين تهوي منا دورتان نكلي دادو مدحوين عصب طبعا اسمعي لنا وضعته وعبد الشكور اسمعي لنا عبد الشكور بوضعته تبوتي عبد الشكور بوضعته وده ماذا إيرل سمارون عبد الشكور بوضعته برقم حين فقط صنع يبهوين تهوية يدركة دركة ما يشهد دقينا عبد الشكور قد سبورتان وعبد الشكور وصوه بحق أنا قدنا اسمعي لنا كرسي عبد الشكور ونقضينا حتى ونقضينا ونصارينا مرك عبد الشكور سودوية ونين حتى يرسى مالا ما دام قبيال وش قيد دارونا قبيال دا بيت من القرينا دوروسي حتى يبعدين دارودية أنا وانا يرسى مالا من القرينا يرتب طبعا صورة صورة وعشان يا هذه بني سودوية يا ومدة وحنشي يا مقدشة ما لو البلا قرحنا يوم الم ولا رح يي ما لو الب فرماشو دباب قرحنا يوم وما لو البلاين يوم مدحونا يقعد بقول في هاي مترسل سمعنا لانه بتحط هاي ااا برال يروحي الصهرة الكتاب في أمريكا الصهرة وسمعنا لان كيانا ولا تنتان سمعنا لان هوي اللي جمحي له هوي ودر كودي أبقى البقوا أصلا هذي ساكتين صماها حوالله قوا أصلا هوي ونرد شسين بي وريجيني دارودي الصعدة حمر النجا إسكاله فكان نجا حمر النجا مذحيرك نقول إن النجا على إسكاله وحنا نصار إن عبد الشكور نجا سام مذحيرنا دوا وذاك الحين السحر والله هاي فرماش ورقات خلصنا ما نبغى البوك وحدو كن تا بوتلان حنا رقة لا تديك يا لطرة بوتلان بلطرة مرحبا هوي أنا كافر مرحبا هوي أنا كافر أنا جاي إسكالي أنا بيمان كمان يمان عرب كمان يمان خدامين ما نهين متجا دارود كم متجا يمان تما نهين وحنا دكتور ومد بهوي تدرس سماله وحنوش يجي يعني كي مورغان إنت اللي قط خلصي والسماعي يعني حبيت السماعي قط خلصي ها باع يا هذا باع واركي والدي سانتي والدي مرحبا هوي قصر مي دكتور بهوي تدرس سماله دك يا كنور قبيل كغير الصمالة كنور كفر ولا ليا قصة غير قال دلك نسومال الآن ويلكم مدن مدحوينا يجوا كنا شري إير الصمال أردن تواتر يا إير الصمال هوي يدروا ولا له وادري دارو دي الصمالة صمالة ولا نوك صمالة نرجع هوي قصود ولا وسلام عليكم هذا القرحة بدل نقصه نوالة إرسى مالي إنما ذي قبلها هيك إرسى مالي ويلكم قد وين دبي مترتو قد وين توا مترتين ديقا مترتين قد وين دعيك لو مترتو والسلام عليكم باي باي إرسى مالي هنو راضو